بابا سائين سلام عليڪم. وعليڪم سلام وعليڪم سلام ويهو ويهو. رئيس بابا ماڻهو ته الائي ڪيئن جيل ڪٽيندا آهن. پاڻ کي ته هڪ ڏينهن هڪ سال لڳو. اها به توهان ڀلائي ڪري ڇڏائي ورتو. نه ته پاڻ جو ته حشر الائي ڪهڙو ٿئي ها. منهنجي ان ۾ ڪا به ڀلائي ڪانهي. توهان کي توهان جي هٿن ڇڏايو آ. هٿن؟ هٿن ڪيئن؟ مان سمجهيس ڪونه بابا. ادا! رئيس جو چوڻ آهي ته اسان جا هٿ صاف هئا. بجار! توهان جا هٿ ته صاف هئا، پر پوليس پوء به خرچ ته ورتو نه؟ بابا سائين! جيڪي به ٻه ٽي رپيا خرچ آيا آهن، اهي ڦل فروٽ کپائي توهان کي ڀري ڏينداسين. ٻه ٽي رپيا ڪٿي خرچ ٿيا آهن غفار؟ پورا 3 لک رپيا ادا توهان مٿان خرچ ڪيا آهن. 3 لک رپيا؟ هتان جي پوليس آهي يا ڌاڙيل؟ ڌاڙيلن کان به وڌيڪ آهن، وڌيڪ. پر سائين اسان ته ائين ڪونه چيو ته توهان اسان تي ايترو خرچ ڪيو. تنهنجي ڀاء چيو، جيترو به خرچ ايندو اسان ڀري ڏينداسين. تو چيو بجار؟ مون ادا خرچ جو چيو هو. ايترو خرچ ايندو اهو مون نه سوچيو هو. غفار! في الحال توهان پريشان نه ٿيو. گهر وڃي آرام ڪيو. جيڪو خرچ ٿيڻو هو اهو ته ٿي ويو. هاڻي رڳو اهو سوچيو ته اهو خرچ لاهڻو ڪيئن آ. هن مهل توهان ٿڪل هوندو، وڃي آرام ڪيو. ٿڌي دماغ سان ويهي پوء انهيء تي سوچون ٿا. ڇو جو مون کي پئسن اڳاڙڻ جي ايتري جلدي ڪونهي جو توهان پريشان پيا ٿيو. ادا، 3 لکن جو ٻڌي ته غفار جي پيرن هيٺان زمين نڪري وئي. مولاداد، سڱ نه پيا ڏين نه، هاڻي ڏسجانء ته ادا پيرل لاء ڪيئن نٿا سڱ ڏين. کي ڪهڙي نانگ کاڌو جو ڪاريهرن جي زمين ۾ وڃي ويٺا آهيو؟ رئيس! اڙي بابا رئيس ناهيان، فقير آهيان، پٽڪو ڏسي ڀلج نه، ڀلج نه. اسان جي لاء ته تون به رئيس آهين. مان رئيس نه بابا درويش آهيان، دعا ڪندوسانء. ڳالهه سڌي ٻڌاء. ڪهڙي ڳالهه؟ پوليس کي هڪڙو ٽڪو به ناهي ڏنو. مون کي فقير سمجهي ڀلج نه، رئيسن کان وڌيڪ فقير خبرون رکن ٿا. گهاٽ گهاٽ جو پاڻي پيتل آ. پوليس وارا پنهنجي پيء کي به بخش ڪونه ڪندا آهن، توهان کي مفت ۾ ڪيئن ڇڏيو هوندو، هان؟ جيڪو ڀريو آهي اسان ڀريو آهي، تون ته حصو ڪونه ڏيندين نه، پوء توکي ڇو ٻڌايون؟ اڙي بابا، جيڪڏهن ٻڌائيندؤ نه، درويش آهيان، دعا ڪندوسانو. هل ادا، هل ته هلون، هتي توکي هر موڙ تي درويش ملندا. اچ. بلي ڀائو بلي. پوليس وارن جا ستايل ته فقيرن کي به وٺ ڪونه ڏيندا آهن. توهان جو ڏوهه ناهي. پوليس توهان جو مٿو ڦيرائي ڇڏيو آهي. پٽ، رئيس بهاول خان آيو هو ڇا؟ ها بابا، طبيعت پڇڻ آيو هو ۽ مون چيومانس ته هي تنهنجي همراهن جون ڀلايون آهن. چاچا، پهريان مون کي ڌڪ هنيو، پوء توهان کي. هاڻي هي رستم سان حالت ڪئي اٿم. پٽ، اها رئيس جي ڍر آهي، تڏهن ته اهي وليداد وارا هر ڪنهن سان وڙهندا ٿا وتن. بابا، رئيس چوي پيو ته هاڻي مان وليداد وارن جا ڪن ڇيڪيان ٿو. ايتري انهن کي من مستي ڪرڻ ڪانه ڏبي. تون رڳو ٺيڪ ٿي خيرن سان گهر پهچ. ادا، کڻي جو خرچ آيو، پوء به ولي داد وارن جي ڀلائي آهي. واهه ڙي ادا بجار واهه. ٻڪري جي قيمت اٺ کان چڙهي وئي. اڃا به انهن جي ڀلائي آهي. ٽيلو کنيوسين ته در کڙڪائي وڃي همراهه کي بندوق هنيو. اها انهن جي ڀلائي آهي. چوري به اسان جي ٿي ۽ جيل به اسان کي ٿيو. واهه ڙي ادا بجار واهه. اها نه جيڪڏهن انهن جي ڀلائي آهي ته پوء برايون انهن جون ڇا هونديون؟ توهان پاڻ ۾ نه وڙهو، بس هتان نڪري هلو. 3 لک مريم، 3 لک انهن اسان جي مٿان خرچ ڪيو آهي. جيڪڏهن هتان نڪرڻ جو سوچيو اٿئي ته هو اسان سڀني کي بندوق هڻندا. اهي سڀ ڪم هن جا اٿئي. جلدي وڃي پيو هنن کي پهري جي لاء وٺڻ. جيڪڏهن اهڙي خبر هجي ها ته اهڙي مصيبت ٿيندي ته ٻڪري وڃي کڏ ۾ پوندا. ادا، هي ته آهي ئي اڌ دماغ. ها ها، ماني ڪونه ٿو کائي. آهي اڌ دماغ نه، ڪپڙا لاهيون ٿو وڃي. ادا، هاڻي هنن جو ٻني ٻارو ڪنداسين. سال ٻن ۾ قرض لاهي وينداسين. اڙي ٿورا پئسا نه آهن، پورا 3 لک آهن. اهي قيامت تائين به ڪونه لهندا. هاڻي منهن مٿي پٽڻ مون ڇا ورندو؟ مريم، مريم! اسين صرف منهن مٿو پٽي سگهون ٿا. 3 لک اسان جي لاهڻ کان وڏا آهن. مان منٿ ڪري وڃي پئسا بخشرايا آهن سدا. سانوڻ خان، جيڪو ٿيو غلط ٿيو. هاڻي ٻنهي ڌرين جي ڀلائي ان ۾ آهي ته ٺاهه ڪري ڇڏيو. فيض، هر مهيني ٻئي مهيني اسان کي پادر ٿا هڻن پادر. اسين توهان وٽ دانهن ٿا کڻي اچون ته توهان فيصلو ڪرائي اسان کي ڀاڪر ٿا پارائي ڇڏيو. مڃان ٿو ته هو ڏنگا مڙس آهن ۽ توهان مسڪين. پر سانوڻ خان، ائين هروڀرو ته ڪو ڪنهن کي بندوق ڪونه هڻندو آ. ظاهر آ ان ۾ توهان جي به ڪا غلطي هوندي. اسان جي ڪا غلطي ڪانهي. ڪڏهن مال جي ڀيل تان پادر ٿا هڻن، ڪڏهن پاڻيء جي واري تان پادر ٿا هڻن، ڪڏهن گهٽي مان گذرڻ تي پادر ٿا هڻن. بس هاڻي اڳين ڳالهين کي ڇڏيو. نه ريزه نه. مان هن ڀيري ٺاهه ڪونه ڪندس. ٺاهه نه ڪندين ته ڇا ٿيندو؟ ڪهڙو تون ولي داد جي همراهن کي ڦاهيء تي چاڙهائيندين؟ اجايو وڃي پري پوندؤ. سانوڻ توهان مسڪين آهيو. توهان جي ڀلائي ٺاهه ۾ آ. رئيس هو ٺاهه کان پوء به مڙن ڪونه ٿا. هن چڪر منهنجي ذميداري آهي ته هنن جي طرفان اڳرائي ڪا نه ٿيندي ۽ تون به پنهنجي ڇوڪرن کي سمجهائي ڇڏ ته مال ڪاهي اجايو وڃي پرائي فصل جو پاسو نه وٺن. ٺيڪ آ رئيس، توهان جي چوڻ تي هن چڪر اسين هيٺ ٿيون ٿا. پر رئيس، هو ڪونه مڙندا، ڪونه مڙندا. ۽ اهو مان توهان کي ٻڌائيندس. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ. انهن ٻن چنڊن پٽن نڀاڳن کان اها هڪڙي ڌيء هجي ها ته هي ڏينهن ڏسڻا نه پون ها. ڀاڳن ڀري، جيڪڏهن نياڻي نه ڄمي نه ته خير آ. هڪ نه هڪ پٽ جي شادي ڪرائي، نونهن گهر ۾ ايندي، نونهن ۽ نياڻي ۾ ڪهڙو فرق آ؟ اهي کبڙ تنهنجون خبرون. ڪير اسان جي نڀاڳن پٽن کي سڱ ڏيندو؟ ها؟ ڪنهن کي نياڻيون تتيون هن جو کوهه ۾ اڇليندا. مٽن مائٽن تي زور رکنداسين، سڱ ڪڍي وٺنداسون. هاڻي کبڙ فقير ايترو به ويل ڪونهي جو پٽن لاء سڱ نه هٿ ڪري سگهندو. هاء هاء کبڙ، تنهنجون رڳيون خبرون هن. خبرون ڪونه ٿو ڪيان ڀاڳن ڀري، مان درويش آهيان ۽ درويش. دل سان دعا ڪيان ٿو، اگهامندي اگهامندي. درويش! ملي پنندي ٽڪر به ڪونه ٿو، هي وري دعائن جي وسيلي وڃي سڱ ڪڍي ايندو. مان چوان ٿو ته کبڙ فقير سان کونس نه، کونس نه ڀاڳن ڀري. نه ته هي درويش ڪڏهن به توکي دعا ڪونه ڪندو. مون کي تنهنجي دعائن جي ضرورت ڪونهي. مان رڳو پنهنجي ڀاڳن تي ٿي پشيمان ٿيان. اهڙي ڀاڳن ڀري تنهنجا ڀاڳ الائي ڪاڏي هليا ويا جو ورن ئي ڪونه ٿا. رئيس، هي پٽڪو ميڙ اٿئي. اسان کي سڀ پئسا بخش ڪر. اسان ۾ ايتري صحت ناهي جو ايترا پئسا ڏئي سگهون. بجار، مان تنهنجي زبان تي اعتبار ڪري تنهنجي مٿان پئسا خرچ ڪيا آهن. مان به ايترو امير ناهيان جو ائين ئي 3-4 لک توکي ڇڏي ڏيان. جيڪڏهن بخش نه ڪرين ته مان تو وٽ ڀلو سائين کڻي ايندس بابا. اها ٻاراڻي نه ڪجانء. هون اڃا ڪجهه ڏينهن جي مهلت ڏيندوسانء. بهرحال جيڪڏهن ائين ڪيئي ته هٿ جي تريء تي سمورا پئسا وٺندوسانء. رئيس، ڪجهه ته رحم ڪر بابا. ٺيڪ آ بجار، گاهه جي تر جا اسان پئسا وٺندا آهيون، اهو به تون مفت ۾ وڃي ڪر. ٻيو ته جنهن پلاٽ تي تون ويٺو هين، اهو به هر سال اسان بوء وارن کي ڪرائي تي ڏيندا آهيون. مان توکان ان جا پئسا به ڪونه ٿو وٺان. ٻيو ته مون جيڪي توکي پئسا روڪ ڏنا آهن، اهي به مان توکي بخش ٿو ڪيان. باقي جيڪي پئسا مون پوليس ۾ ڀريا آهن، انهن مان مان توکي هڪ رپيو به نه ڇڏيندس. رئيس، اسان صفا مسڪين آهيون. ايترا ادي پئسا ڇڏيا اٿئي، اڃا ڇا ڪري؟ اها به توهان جي ڀلائي. اي بابا، ان مان به ڪجهه ڇڏ. تنهنجي سر جي ڪري مان توکي 50,000 بخش ٿو ڪيان. باقي تو ڏي اڍائي لک رهن ٿا. جيترو جلد ٿي سگهي انهن جو بندوبست ڪر. پر رئيس. بس هاڻي بس. انهي کان وڌيڪ مان تو لاء ڪجهه به نٿو ڪري سگهان. ۽ نه ئي وري منهنجو دماغ خراب ڪر. ٽر هاڻي هتان ٽر. جي سائين جي. وڃ هاڻي وڃ. سٺو ٿيو ادا جو اک ڏيکاريس نه ته چچڙ ٿي پيرن تي چنبڙي پوي ها. نه ادا نه، هن چڪر اسان ولي وارن سان ٺاهه ڪونه ڪنداسين. ڪهڙو اسان ولي وارن کان پلان ٿا ڪري سگهون. پلاند کڻي نه به ڪيائون، پر قانوني طور تي هنن کي سزا ته ڏياري سگهون ٿا. جوڳي تون ته الائي ڪهڙي ديس ۾ پيو رهين. صوبيدار کي لک ڏيڍ کارائيس ته هو اسان جي به ايف I R گم ڪري ڇڏيندو. اڃا ايتري انڌير نگري ناهي ادا. ڀاڄائي تون سمجهاء هن کي. سمجهاء هن کي ته اسين مسڪين ماڻهو ٻني ٻاري جي ڪنداسين يا ڪيسن جي پويان وتنداسين حاضرين تي ڀڄندا. مان به اهو ٿي چوان ته ٺاهه ڪري ڇڏيو. هنن منهن سان اصل ئي نه ڦٽايو. جيڪڏهن هنن ڏائڻن کي سزا لڳي نه ته پوء اسان کي به ڳوٺ ۾ ويهڻ ڪونه ڏيندا. اسان جي انهي خاموشيء ته هنن کي ڳاٽي تي چاڙهيو آهي. ادا اسان جو سڄو ڳوٺ شريف روزگار سان آهي ۽ سڀئي جهيڙن جهٽن کا لهرائن ٿا. تڏهن ته وليء وارا هر ايندڙ ويندڙ جي ڳچي پيا پٽين. وڏي وات سڀني کي گهٽ وڌ پيا ڳالهائن. اهي ڪيتا نيٺ ڏيندا. خدا جي در تي دير آهي پر انڌير نه. ظالمن لا ضرور ديڳ تپندي. اسان جي دانهن به قدرت واري کي آهي. مان ته چوان ٿي ٺاهه ڪري هنن منهن مان جان ڇڏايو. منهنجي ته دل نٿي چوي. وڌيڪ توهان جي مرضي. منهنجي وري ڪهڙي دل هڪ کٽ تي ويهي هنن سان کائڻ جي ٿي چئي. بس جان ڇڏائڻ جو اهو ئي طريقو آ.